بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقال تعالى: شهر رمضان الذي أنزل فيه القرآن. منی محترمیں برات، واجہ و عزیز دوستاں، معززیں مات و گہاراں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ شمارا درستانا وشحال و سلامت بکن، صحت و عزت و عافیت نصیبا بکن۔ دعائیں اللہ رب العزت عظیمیں دربارا کہ اللہ تعالی اے ماہ مبارک رمضانا مارا و شمارا درستانا گوں روچگ دارگیا، گوں نماز و قیاماں، گوں دعا و فریاد و ذکر و اذکاراں اللہ تعالی مئے و شمئے نصیبا بکن۔ اور اللہ رب العزت مئے و شمئے واسطہ عبادت توکا آسانی پیدا بکنت و مارا شمارا توفیق بدیات ہر آ کاریا کہ چا کار کنگا اللہ رب العزت رمضانا راضی بی، کہ آ روچگ دارگیں، آ قیام اللیلیں، شفاں دراجیں نماز وانگیں اور آ قرآن مجید تلاوت کنگیں۔ اللہ تعالی مارا شمارا توفیق بدیات۔ ماہ مبارک رمضان یک عظیمیں ماہے۔ اے ماہ برکت و اے ماہ عظمت سک مزن۔ اے ماہ ہما ماہ ایں کہ اللہ رب العزت فرمانی: شهر رمضان الذي أنزل فيه القرآن، کہ اے ماہ توکا، ماہ رمضان توکا قرآن مجید نازل فرمائینتا۔ قرآن مجید چونکہ اللہ عظیمیں کتابیں، اللہ عظیمیں وتی جند کلامیں۔ اللہ رب العزت انسانیت ءِ سوج و سرپرستی ءِ واسطہ اور آہانا راہ پیش دارگ ءِ واسطہ وتی جند ءِ گف بذریعہ جبریل امین بسرا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل فرمائینتا۔ تو قرآن ءِ عظمت ہمے اندازہ مزن ایں کہ وقتے آ قرآن ءَ اللہ رب العزت کجا ماہ ءَ نازل کنت، تو آ ماہ ءِ شرف ءَ ہنچو مزن کنت کہ آئی روچگ ءَ پوریں انسانانی سرا فرض کنت۔ اور کجام شفا کہ آ قرآن نازل بی، اللہ تعالی فرمائے: انا انزلناہ فی لیلۃ القدر، کہ اے قرآن ما نازل کتا لیلۃ القدر شفا۔ وما ادراک ما لیلۃ القدر، اے پیغمبر تو چی زانے کہ لیلۃ القدر چیے؟ لیلۃ القدر خیر من الف شہر، کہ لیلۃ القدر چہ 1000 ماہ انگا بہتریں۔ یعنی 1000 ماہ مردم عبادت و بندگی بکن، پوریں زندگی ءَ وتیا 1000 ماہے گا کہ آ تقریباً 80 و چیزے سال بی بندگی عبادت توکا مصروف بی، اور اے یکیں شفا کہ اے شفا قرآن نازل بوتا۔ قرآن عظمت وجہ اللہ تعالی فرمانی: یکیں شف عبادت 1000 ماہ عبادت ہم چہ بہتریں۔ تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر، کہ اے شفا اللہ رب العزت ملائکیانا جبریل امین قیادتا سربراہیا پوریں دنیا توکا نازل کن، تاکہ آ منی بندیاں بچارنت، کجام بندہ ایں کہ آ اے شفانی توکا عبادت کنگا ایں، اے شفانی توکا قرآن وانگا ایں، اے شفانی توکا ذکر و اذکار کنگا ایں، اے شفانی توکا وتی گناہانی معافیا لوٹگا ایں، اے شفانی توکا وتی پاکیں پروردگارا راضی کنگ لوٹگا ایں۔ اللہ تعالی فرمانی چہ مغربا بگر، روچ ایروگا بگر، تا کہ فجر طلوع بی، ملائکہ، پوریں ملائکہ آسمان ءِ، جبریل امین، روح الامین کہ آئی ءَ گوشگ بی، آ درست زمین ءِ، اے سرزمین سربرا اللہ ءِ بندیانی ریکارڈ ءَ لکھگ و برگا انت۔ تو اے ماہ مبارک ءِ مقصد ایوکا اے نہ کہ ما گوشیں ما دبوج کنیں و ما سحر کنیں و بس پدا وپسیں، بلکہ اے ماہ ءِ مقصد ءِ روچگ فرض کنگ ءِ یک بلاہیں عظیمیں مقصدے اللہ رب العالمین بیان کنگا ایں۔ اللہ تعالی فرمانی: کتب یا ایھا الذین آمنوا، اے ہما مردماں کہ شما ایمان آورتا، کتب علیکم الصیام، شمئے سرا صیام، روچگ فرض کنگ بوتا، کما کتب علی الذین من قبلکم، انچوک چہ شما پیسری مردمان، پیسری امتیان سرا فرض کنگ بوتا، لعلکم، تاکہ شما، تتقون، پہریزگار ببے، تاکہ شما چہ گناہاں ببچے، تاکہ شما چہ اللہ نافرمانی ببچے، تاکہ شما چہ جہنم ءِ آسا بہ بچے، لعلکم تتقون۔ روچگ پرچا فرض ایں؟ اے نہ کہ صرف من ایوکا تنی باں، شدی باں، بلکیں اے روچگ چہ ہر آ خرابیں کارا شمارا بچارینی۔ ہما وقتا کہ شما گوں اخلاصا، گوں اللہ ءِ رضایا ہما روچگ ءِ حق ءَ ادا بکنے، ہما پہریزگاریانی توکا وتارا بہ بچارینے گناہانی توکا، نوں شما اے ٹریننگ ءَ پاس بے، یک بلاہیں تربیتے، یک بلاہیں ٹریننگے صبر ءِ۔ اللہ تعالی یکے ترا صبر و ہمت داں، ہما چیز کہ پر تو حلال اَں، ہما چیز کہ آ تئی واسطہ حلال و جائز کتگ اَنت، اللہ ترا ہماہاں روکگا ایں کہ آپ مہ ور، نان مہ ور، پھل فروٹ مہ ور، حلالیں چیز ہما کہ تئی حلال کتگ اَں، ہماہاں ترا روکگا ایں۔ اے بلاہیں گرمیں روچانی توکا پرچا اللہ تعالی فرمان، لعلکم تتقون، تاکہ شما چہ گناہاں بہ بچت، تاکہ شما چہ نافرمانیاں بہ بچت، تاکہ شما پہریزگار بہ بیت، تاکہ شما چہ جہنم ءِ آسا بہ بچت۔ تو آ روچگے نہ کہ ما آ روچگاں صرف نہ وراں، بلے من دروگ ہو بنداں، من غیبت ہو کناں، من بہتان ہو جناں، منی چم ہم غلطیں جاگہاں چاراں، منی گوش ہم گانا اشکناں، منی زبان ہم خراب روگا ایں، منی دست و پادانی توکا من ہم ظلم و ناجائز کنگا آں، تو خیالات ہم خرابیں دارگا آں۔ تو اللہ تعالی نبی فرمائیں کہ اللہ حاجت نے کہ تو ایوکا شدی و تنگے، بلکہ ہما مقصد کہ روچگ دارگے گیں آ تو یلہ داتا، تو اے تئی شدی و تنگی اللہ کرا ہچ قسم حیثیت آئی نے۔ بلکہ ہما وقت رب العالمین ترا اے عظیم روچگ ثواب ہما اندازہ داں کہ اللہ تعالی فرمانی، الصوم لی وانا اجزی به۔ ہر عبادت ثواب منی رب العالمین مقرر کتا گوشتگ گوں، بلے روچگ ہما روچگ ایں، ہما عظیم عبادت ایں کہ اللہ تعالی فرمانی آ صرف منی واسطہ انت اور آئی اجرا منی رب چہ وتی طرفا دیاں کہ آ چی اندازہ مزن ایں۔ اللہ تعالی نبی فرمائیں کہ اللہ رب العزت یک بلاہیں باب تیار کتا کہ آئی باب الریان گوشاں اور آ صرف روزہ دارانی واسطہ ایں۔ تو اے روچگ یک بلاہیں عبادت و بندگی اے۔ اے روچگ مقصد ہمشیں کہ مردم پہریزگار بہ بی، چہ گناہاں وتارا بہ بچارینی۔ آ وتی زبان ہم روچگ بکن، آ وتی چماں ہم روچگ بکن، آ وتی گوشاں ہم روچگ بکن، آ وتی دست و پاداناں ہم روچگ بکن۔ آ زبان ءَ گوں اللہ ءِ ذکر ءَ بگوازینی، آ چمان ءَ وتی ءَ گوں قرآن ءِ چارگ ءَ بگوازینی، آ وتی گوشان ءَ گوں خیریں گپ ءِ گوشدارگ ءَ و قرآن ءِ گوشدارگ ءَ بگوازینی۔ آ شفانی نیما پاد بی، انچو کہ اللہ نبی ءَ فرمائے، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کہ رمضان ءِ روچگا بداری ایمان ءِ حالتا اور ثواب حاصل کنگ ءِ حالتا اللہ ءِ رضا ءِ خاطرا، غفر له ما تقدم من ذنبه، اللہ تعالی معاف کاں ہرچ گناہے کہ آئی پیسرا کتا۔ ہمے وڑا اللہ نبی ءَ فرمائے، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کہ رمضان ءَ قیام بکن، رمضان ءِ شفاں نماز بوانی، نفل نماز بوانی، دراجیں نماز بوانی، تراویح بوانی، قیام اللیل بکن، تو آئی ءَ را ثواب رسی، ایمان حالتا اور ثواب نیتا، تو اللہ تعالی آئی تمامیں گناہاں معاف کن۔ انچو کہ شفاں روچانا روچگ دارگ فرض ایں کہ ما روچگ بہ بیں، تو ہمے وڑا شف ءِ قیام، اے سنتاں رمضان ءِ خاصتاً شپانی توکا اشانی بلاہیں فضیلتے۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا یا جست کنگ بو کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم لوگ توکا شفا رمضان ءَ چنچو نماز وانی؟ تو واجہ بی بی ءَ فرمائنت کہ واجہ رمضان و غیر رمضان ءَ چہ 11 رکعت ءَ گیشتر نہ وانی، بلے اے 11 رکعتانی کہ رمضان ءَ لوگ توکا وانگائیں، رمضان و غیر رمضان 11 رکعت وانی، بلے رمضان ءِ دراجی، آ رکعتانی دراجی و لمبائی، آہانی خوبصورتی و آہانی خشوع و عاجزی جستا مکن کہ واجہ چے اندازہ آہاں دراج کن، چے اندازیں دراجیں قیام کن، چے اندازیں دراجیں رکوع کن، چے اندازیں دراجیں سجدہ کن، چے اندازہ قرآن ءَ وانگائیں، آ جستا مکن۔ تو منی محترم، اے رمضان مبارک ءِ ماہ ٹریننگ ءِ ماہ ایں کہ صبر ماہ ایں، کہ ترا اللہ صبر ہم دنت، گناہانی یلہ دیگی ءَ، دومی ترا صبر دیگا ایں کہ تو ہما حلالیں چیزاں چہ وتارا روکگا ئے و صبر کنگا ئے، تاکہ تئی توکا ہما ہمت پیداک بی کہ تو گناہانی یلہ دیگ توکا ہم ترا ہمے وڑا ہمت بہ بی۔ اور اے دگہ بقیہ ماہانی توکا پدا رمضان ءَ بعد کہ کاینت تو تا پہریزگارے بہ بئے و چہ گناہاں وتارا بہ بچارینے۔ ہما مرد منی مات گہار، برات و عزیز کہ آ چلیم کشاں، سگریٹ کشاں، تمباک وراں یا دگہ نشہ عادیاں، اے رمضان مبارک یک بلاہیں فرصتے وتارا پاک و صاف کنگے، وتارا چہ گنداں دور کنگے، وتارا چہ حرام کتگیں چیزاں چہ بچارینگے۔ آ روچگ روچگے نہ کہ تو انچو کہ دپ بوجے، پدا ہما اللہ ءِ حرام کتگیں چیزاں وتی دپا کنے، سگریٹا، تمباکا، چلیما پدا کشے، صرف ہما روچا تو شدی و تنگ تے، اللہ ءِ سمجھانا، حکما تو دپ بوت، پدا تو شروع کتا، پدا وتی ہما خرابیں دندا، پدا ہما دیوان، پدا ہما مجلس اور نمازا جلدی جلدی وانے، اللہ کرا اے روچگا حیثیتے نے۔ پرچہ کہ تو پہریزگار نہ بوتے، تو پہریز نہ کو۔ اللہ تعالی فرمائے، لعلکم تتقون، تاکہ شما پہریزگار ببے، تاکہ شما چہ گناہاں وتارا ببچارینے، اور ما چہ گناہاں بچگا نہ ایں۔ تو آ روچگ روچگے نہ ایں، انچو کہ صحابہ کرام روچگ داشتہ، انچو کہ اللہ ءِ نیکیں بندیاں چون روچگ داشتہ، ما آہانی روچگ ءِ بابا کہ وانے آ چون روچگ بوتگن، آ روچگانی توکا آہانا چونیں عبادت و بندگی کتہ، اے رمضان آہاں پہ چونی گوازینتہ، تو ما بچاریں کہ ما چہ آہاں چہ ہچ نہ ایں۔ تو اے پہ اللہ ءِ خالصیں نیکیں بندیانی واسطہ، خالصیں پکائیں مومنانی واسطہ رمضان یک بلاہیں غنیمتے، اور آ اے ماہ ءِ توکا پر وتا خوب کمائنا۔ انچو صحابہ کرام فرمائنا کہ رمضان آئی ات تو ما 6 ماہ پیسرا دعا لوٹت کہ اللہ اے رمضان مارا نصیبا بکن، اے رمضان ءِ خیر و برکتاں مارا نصیبا بکن، اے رمضان ءِ قیام و صیامانا و قرآن ءِ تلاوتاں مئے نصیبا بکن۔ وقتی کہ رمضان مارا نصیبا بوت و خلاص بو، تو پدا دگہ 6 ماہ ما نشت و دعا لوٹے کہ اللہ مئے عبادتانا قبول بکن رمضان ءِ گا۔ تو مسلمان ہر وقت نیک و صالحیں کار کنت تو پدا چہ اللہ دعا ہم لوٹی کہ اللہ اشاں قبول بکن، من کتگاں اور قبول کنوک توے، اللہ کرا عاجز بہ بی۔ تو اے وڑیں انسان اللہ سک دوستیں اور اللہ تعالی وعدہ کتا کہ اے وڑیں انسان من باب الریان داخل کناں اور اے وڑیں روزہ دارا ما آئی اجر و ثوابا وتی رب طرفا چہ وت دیاں، آئی ثواب و اجرا نہ پیغمبر گوش کت کن، نہ دگہ ملائکہ گوش کت کن۔ الصوم لی وانا اجزی به، روچگ منی واسطہ ایں تو آئی جزایا منی رب وت چہ وتا دیاں۔ تو اے عظیمیں ماہ اتکگ و رستہ۔ خلیجی ممالکانی توکا مرچی رمضان ایں اور مئے پاکستان ءَ باندا رمضان بی انشاءاللہ۔ تو ما عہد بکنیں، ما پیمان بکنیں، وتی رب العالمین ءَ وعدہ بکنیں کہ ما وتی اصلاح ءَ کنیں، ما چہ گناہاں وتارا بچارینیں۔ ما اے بقیہ زندگی توکا ہر جوڑیں ظلمے، ناجائزے، غیبتے، بہتانے، دروگے بستہ، اے اصلاح ءِ ماہ پیداگیں، اے تربیت ءِ ماہ پیداگیں، اے پہریزگاری ءِ ماہ پیداگیں، اے صبر و عزمت ءِ ماہ پیداگیں، اے قرآن مجید ءِ ماہ مارا اللہ نصیبا کتگ و اللہ تا آخرا مئے نصیبا بکنت، اے عظیمیں ماہ پیداگیں۔ ما ہر مسلمان، ہر نوجوان، ہر مات و گہار اے عزم بکنیں کہ اللہ ما ترا راضی کنگ لوٹیں، ما تئی رضاتا لوٹیں، ما تئی راضی بوگا لوٹیں۔ اے اللہ ما تئی حکمانی پابند ایں۔ اے عظیمیں قرآن کہ تو فرما راہ داتا، تو مارا چے گوشے، ما ہمے قرآن مطابق زندگی ءَ گوازینیں۔ ما غیبت نہ کنیں، ما دروگ نہ بندیں، ما بدکاری نہ کنیں، ما حرامکاری نہ کنیں، ما کسی مالا نہ وریں، کسی سرا ظلم نہ کنیں، کسا نہ کشیں، کسا ایذا و تکلیف نہ دیں۔ ما نیک و صالحیں انسان بنیں، ما انسانیت ءَ فائدہ دیں۔ ما ہما مردم کہ آئی گوما بائیکاٹ کتا، گوما آئی صلہ رحمی کنیں۔ ہما مردم کہ آ گوما ناراض ایں، ما گوما آئی وتارا راضی کنیں۔ ہما مردم کہ آ مئے حق ءَ ورگا ایں، ما آئی ءَ ہم معاف و درگزر کنیں۔ تو اللہ تعالی فرمانی، گڑا شمئے کارانی توکا ہم ما خیر مان کناں، شمارا شریں حکومت نصیبا کناں، شمارا شریں زندگی نصیبا کناں، شمارا امن و امان نصیبا کناں۔ اللہ تعالی فرمانی، فلیعبدوا رب هذا البیت، بندگی و عبادتا بکنے، اے بیت، یعنی کعبہ شریف بیت رب عبادتا بکنے۔ اطعمهم من جوع و آمنهم من خوف، کہ آ شمئے شدیا بہ سیری بدل کن و شمئے خوفا بہ امن بدل کن۔ شمارا چہ خوف توکا امن و امان نصیبا کن تو خوفاں ختم کن، اور شمئے ہمے تنگی پریشانی ہستاں، اللہ تعالی اشانا بہ سیری و سرفرازی بدل کن۔ بلے ہنچو کہ ما ہما وڑیں مسلمان بہ بیں، ہما مطابق عبادت بکنیں، اللہ وعدہ ایں، اللہ وتی وعدہانی خلاف ورزی نہ کن۔ تو ما شما انتہائی کمزور ایں۔ اللہ عظیم مہلت مارا داتا۔ اللہ رب العزت اے ماہ مبارکہ مارا شمارا درستانا نصیبا بکنت۔ اللہ ہما مطابقا کہ روچگ ءِ دارگ ءِ مقصد ایں کہ اللہ فرمائیں، لعلکم تتقون، تاکہ شما پہریزگار ببے، مارا پہریزگاری ءِ توفیقا بدنت و مارا روچگانی مکمل دارگ ءِ توفیقا بدنت۔ اللہ رب العزت مارا قیام اللیل ءِ شپان توکا قرآن مجید ءِ تلاوت کنگ ءِ، نماز وانگ ءِ توفیق ءَ بداں۔ منی مات گوہاراں، منی برات و عزیزاں، ہشت رکعت وانے یا 20 رکعت وانے، اش توکا فرقے نہ کفی، درست ثواباں۔ 20 رکعت ہم ثوابیں، ہشت رکعت ہم ثوابیں، بلے آ سنت مطابقا وانگ ببی، جلدی مبی، گوں دراجیں رکعتاں، دراجیں رکوعاں، دراجیں سجدیاں۔ اگر تو ایوکا لوگا نماز وانے، مردیں آدم اگر جماعت ءَ رواں تو جماعت افضل تریں، جماعت ءَ مردم بوانی، امام چنچو وانگائیں مردم ہمینچو بوانی، درمیان ءَ در میئے۔ اللہ نبی ءَ فرمایا کہ تا امام آخر ءَ بنندی، اللہ تعالی آئی واسطہ سمجھنا پوریں شف قیام ثواب آئی ءَ دنت، پوریں شف آئی بزاں عبادت ءَ گوازینتا، اللہ تعالی آئی سرا راضی بی۔ تو لہذا ما اے بحثاں توکا مہ کفیں کہ باریں ما چنچو بوانیں، 20 بوانیں، ہشت بوانیں، ہرچی کہ مارا اللہ توفیق داں، بلے سنت مطابقا بوانیں، 20 وانیں یا ہشت وانیں، ہشت سنتیں، 20یں نفلاں، آدگہ نفلاں، دوئیں جائزاں، دوئینانی اللہ کرا اجر و ثواب ہستاں۔ تو لہذا ما اللہ بندگی عبادت بکنیں، شفانی اے ماہ ٹرننگ ماہ، یک ماہ اللہ فرمانی ایام معدودات، حسابی روچ انت۔ اے جلدی ختم باں، باریں مارا پدا دگہ رمضان نصیبا باں یا نہ باں۔ اللہ تعالی مارا شمارا توفیق بدیات، اے ماہ مبارکا وتی ہما عزیز و اقارب، مات و پت، برات و گہار چہ دنیا ساریا شتگن، آہانی واسطہ ہم دعائے مغفرت بکنیں، آہانا ہم یاد بکنیں، آہانی واسطہ ہم صدقہ و خیرات بکنیں، آہانا وتی دعایان توکا فراموش مکنیں اور وتی واسطہ ہم دعا بکنیں، وتی پہریزگاریا ہما مقصد حاصل بکنیں کہ اللہ پرچہ روچگ مئے سرا فرض کتا تاکہ ما پہریزگار ببیں، گڑا ہما خرابیں چیزاں چہ وتارا بروکن و پہریز بکنیں۔ نوں اللہ تعالی مئے شمئے سرا راضی بی۔ اللہ دربارا دعائیں کہ اللہ تعالی مارا شمارا درستانا اے ماہ مبارکا گوں روچگ دارگا، گوں قیام اللیلا، گوں قرآن تلاوتا، گوں ذکر و اذکارا، گوں دعا و فریادا اللہ تعالی مئے نصیبا بکن۔ اللہ تعالی پدا مئے شمئے تمامیں عملانا قبول بکن۔ اللہ مارا شمارا پہریزگار ببنائینات، چہ ہر وڑیں گناہا، کبیرہ گناہاں یا صغیرہ گناہاں، مزنیں گناہاں، کسانیں گناہاں، ہرچی کہ اللہ نافرمانی، اللہ تعالی مارا شمارا چائی پہریزگاری اور وتارا بچارینگ توفیقا بداں رب العالمین، اور مارا شمارا تقوی و پہریزگاری نصیبا بکن۔ آمین ثم آمین۔